سهڻو نبي آ سرور، آهيون جنهن جا امتي، سو آ سڀن جو رهبر. جنهن تي نبوت آ ختم، شان جنهن جو آ اتم. پيارو نبي پڳدار آ، سڀن جو سردار آ. محب مٺو من ٺار آ، يتيمن جو يار آ. يتيمن جا يار ته آهن سائين. هڪڙو ٻار جيڪو روئندو پيو وڃي. ڇو ٿو روئين ٻچو؟ چي نه ابو نه امان سائين عيد جو مان تنهنجو ابو آن محبوب سائين فرمايو توکي لٽا وٺي ٿو ڏيان توکي خرچي ڏيان ٿو تون مون سان گڏ عيد ڪر. جنهن کي بابا سائين سائين جن ملي وڃن منهنجا سهڻا مصطفيٰ سائين اهو ٻار به خوش نه ٿي. پيارو نبي پڳدار آ، سڀن جو سردار آ، محب مٺو من ٺار آ، يتيمن جو يار آ، اڙين جو آڌار آ، سونهن ڀريو سردار آ. سونهن ڀي سبحان الله، زلف ڀي ماشاء الله. جنهن جا برحق معجزا، معجزا ڀي واهه واهه، هرڻيء وارو هي قصو، معجزو ڪن ڏئي ٻڌو، هڪڙي ڀيري ڦاسائي، ماريء هرڻي ڄار ۾، ٻچڙا منهنجا اي ماري، آهن انتظار ۾، کير پياري موٽان ٿي، واعدو توسان مان ڪيان ٿي. ٻچڙا منهنجا بکايل هن، ٿڃ لئه سي ته اڃايل هن. بيوس ڏاڍي ٿي هرڻي، پوئتي جيڪا هئي ورڻي. ماري اچو جي ويندينء تون، موٽي مور نه ايندينء تون. هن کي ڪهڙي خبر؟ پوء خبر پئي. ڄار ۾ اڄ تون ڦاٿي آن، توکي ڪيئن ڇڏيندس مان. هرين ڏٺو جو حضور کي، سبحان الله. هرڻيء ڏٺو جو حضور کي، عرض ڪيائين پر نور کي، سهڻا اوهان کي سڃاڻان ٿي، ڄار ۾ آهيان مان ڦاٿي، رحمت وارو آهين تون، شفقت وارو آهين تون، ضامن پئو اي منهنجا نبي، موٽان ٿي مان ٻچڙا وٺي. فرمايو ات مصطفيٰ، هرڻي ڇڏ جا ڦاٿل آ. ماريء اتڙي هيئن چيو، موٽڻ مشڪل آ ان جو، هرڻيء جو مان ضامن هان، تيسين تو وٽ مان ٿو ويهان. ڇڏي ڏيس، مان ويٺو آهيان جيسين موٽجي. ان ڪيو مون سان وعدو آ، ايندي موٽي جلدي سا. ماري بيقرار ٿيو، ان کي انتظار هو، موٽي هرڻي ٻچا وٺي، سهڻي سڄڻ وٽ حاضر ٿي، سائين تو تان گهور وڃان، ٻچڙن سوڌي حاضر مان. وعدو جيڪو تو سان ڪيم، منهنجا سائين پورو ڪيم. هرڻيء خوش ٿي هيئن چيو، منهنجا مٺڙا حڪم ڪيو. حيرت مان چيو ماري آ، منهنجي توبه زاري آ. سائين مان نه سڃاتو آ، هر ڪو تو لئه آتو آ. مون کي ڪلمو پڙهايو پرين، مون آ وقت وڃايو پرين. ماري مسلم بڻجي پيو، تنهن تي رب جو قرب ٿيو. مون کي دلبر ويو آ ملي. هاڻي شڪاري ٿو چوي. مون کي دلبر ويو آ ملي. هاڻي هرڻي وڃ تون هلي. تنهنجا ڀاڳ ڀلا ٿي ويا، پر منهنجا ڀاڳ ڀلا ٿي ويا. هاڻي هيڏي ڌيان ڪيو. هاڻي هيڏي ڌيان ڪيو، معجزو هڪڙو هي به ٻڌو، دانهن کڻي هڪ اٺ آيو، مرسل سان جنهن ڳالهايو. مان چيو ڀائو عبدالاول نه آيا آهن پر آيا ماشاءالله. مرسل سان جنهن ڳالهايو، سائين منهنجو سوال ٻڌو، رکي ٿو مالڪ مون کي بکيو، کاڌو پيتو گهٽ ٿو ڏي، ڪم ٿو مون کان گهڻو وٺي، پاڻي نه ٿو هو پورو ڏي، کاڌو ڀي ٿو اڌورو ڏي، مون کي وٺي وئي ڪمزوري، ڪونه ڏسي ٿو مجبوري، ظلم ڪري ٿو مون سان هو ڪهڙو ڏوهه ڪيو آ مون. اٺ جو مالڪ به پهتو حضرت سائينء وٽ ويٺو عرض ڪيائين منهنجا مٺا اٺڙي ڪوڙ ڳالهايو آ. اٺ مون عرض ڪيو سهڻا ڪوڙ نٿو مان ڳالهايان سائين سچ ڳالهايان ٿو. اٺ جو مالڪ وائڙو ٿيو اٺ چيو اي منهنجا نبي هڪڙي اوهان سان ڳالهه منهنجي مالڪ کي مولا توجه نصيحت اٿو توهان ان جي لاء پر هي توهان جي لاء به نصيحت اٿو. منهنجي مالڪ کي مولا ڪئي هر نعمت آهي عطا رب جو ڍؤ تي کائي ٿو شڪر نه رب جو ڳائي ٿو تڏهن ته هن جو مان به چيو وٺندو ناهيان اٺ چيو مرسل اٺ کي سمجهايو سمجهو هو مرسل ان کي سمجهايو سمجهو هو هو سمجهي ويو ان ماڻهوء چيو منهنجا نبي مون کان جيڪا غلطي ٿي مون کي ان جي معافي ملي اٺ به مون سان گڏيو هلي. ڍؤ تي کاڌو ڏيندس مان، ٿيندي شڪايت هاڻي نه ڪا. اٺ نماڻو عرض ڪيو، سائين منهنجو سوال ٻڌو، تو وٽ سائين مان به رهان، تنهنجا پيو ديدار ڪيان. تون چڙهه مون تي مان به ٺران، واپس هتڙان مان نه وڃان. مرسل اٺ کي فرمايو، وڃ تون مالڪ ساڻ ڪٺو، سکيو توکي رکندو هي، ڍؤ تي کاڌو ڏيندو هي. مالڪ سان اٺ ٿيو راضي، خوش ٿيو اٺ ۽ مالڪ به، فيصلو تن جو حضرت ڪيو، فيصلو واهه جو فيصلو ٿيو، سهڻو پيغمبر پاڪ مليو، امت جو آ ڀاڳ کليو. محشر ۾ نه وساريندو، محشر ۾ نه وساريندو، محشر ۾ نه وساريندو، جنت جي دڳ لائيندو، محشر ۾ نه وساريندو. آسرو ته آهي ٻيڙا پار ٿي ويندا انشاء الله محشر ۾ محبوب صاحب ڪن جي علماء سڳورن کان ٻڌو آهي ته جنهن جو نالو محمد صاحب هوندو صلي الله عليه وسلم. الله سائين فرمايو، يا محمد! الائي جيڪي نالي وارا هوندا محمد جي نالي سان اٿي بيهندا. مان ته پنهنجي محبوب کي سڏيو ته تون ڄاڻين ٿو ته اسان جو به نالو محمد آهي. پوء مان پنهنجي محبوب جي ڪري توهان کي به بخشي ٿو ڇڏيان وڃو جنت ۾. نالي جي ڪري ٿي وڃي. سهڻو پيغمبر پاڪ مليو، امت جو آ ڀاڳ کليو، محشر ۾ نه وساريندو، جنت جي دڳ لائيندو، نعمت ناتون ٻڌائيندو، نعمت ناتون ٻڌائيندو، جنت ۾ به ڳائيندو. الله تعالي اسان جو اچڻ، ٻڌڻ، ٻڌائڻ.